ਕੀਤੀ ਕਾਲੇ ਵੇਸ ਬੈਠਾ, ਰੋਂਦਾ ਜ਼ਾਰੋ ਜ਼ਾਰ ਹੋਸਈ, ॾाढा बेकरार होसई, उहो ई मेॾा यार होसई। उहीं को सलाम ॾेवी, उहीं को सलाम ॾेवी, उहीं को सलाम ॾेवी, उहीं को सलाम ॾेवी। आहा, ए रंग दा ए भूरा ते कद दा ए पूरा, जिवें तितर दा ए चूरा, हो जिवें तितर दा ए चूरा। दर ते करेंदा वेठे, हैं दर ते करेंदा वतई, मेॾा इंतज़ार होसई, ॾाढा बेकरार होसई, उहो ई मेॾा यार होसई। उहीं को सलाम ॾेवी, उहीं को सलाम ॾेवी। अस्सलाम वालेकुम जनाब, कहिड़ा हाल आहिनि? ख़ुशि आहियो, चाक आहियो, चङा आहियो, भला आहियो? I hope त तव्हां बिल्कुलु ठीकु ठाक हूंदा, पंहिंजनि सॼणनि सां, पंहिंजे प्यारनि सां, पंहिंजे दिलि वारनि सां, पंहिंजे ओड़े पाड़े वारनि सां, स्पेशली पंहिंजे घर वारनि सां। सो जिथे हुजो, ख़ुशि हुजो, आबाद हुजो। मुंहिंजूं दुआऊं, मुंहिंजो प्यार, मुंहिंजी मुहबत, राति जा ही 2 कलाक, हिननि 2 कलाकनि जो अहसासु अव्हांजो असां सां गॾु गॾु हूंदो आहे ऐं मुंहिंजे हिन प्रोग्राम जो जेको अहसासु हूंदो आहे उहो अव्हां सां गॾु हूंदो आहे। त सो हीअ आहे अहसासनि जो मेलाप ऐं अहसास माण्हूअ में जेकॾहिं न आहे त पोइ उहो इंसान ई न आहे। सो अहसास जी दुनिया में ऐं ख़्वाबनि जी दुनिया में हिन महफ़िल में अव्हां सभिनी खे दिलि जी गहराइयुनि सां भलीकार थो चवां। राति जो ख़ूबसूरत पहर आहे। हिन पहर में दिलि चवंदी आहे त कुझु अहिड़ियूं ॻाल्हियूं कजनि, कुझु अहिड़ियूं कचहरियूं कजनि जिन सां दिलि जो भार, दिलि जो वज़न हल्को थिए। सो अॼु बि कंदासीं वज़न पंहिंजे दिलि जो हल्को। 02135122964 टेलीफोन नंबर आहे। हिन नंबर खे तव्हां डायल कंदो, प्रोग्राम में लाइव शामिल थींदो, मैसेज अव्हां कंदो। जनाब, लाइव विथ राजा जो पेज आहे फेसबुक ते, बल्कि पेज राजा मेमन जो पेज आहे, उनखे तव्हां जॉइन कंदा, उन ते मैसेज कंदा। सो अव्हांजो प्यार, अव्हांजूं मुहबतूं रात जे ख़ूबसूरत प्यार में मूंसां गॾु हूंदियूं। पर हमेशह वांगुरु हिन प्रोग्राम जो जेको, हिन महफ़िल जो जेको आगाज़ थींदो आहे, कंहिं न कंहिं सुठे सुहिणे सूफ़ी कलाम सां थींदो आहे। सो अॼु बि आगाज़ कयूं था हिकु सुठे सुहिणे सूफ़ी कलाम सां, छो त सूफ़ी अज़म खे सम्झणु ॾाढो ॾुखियो आहे, पर जेको माण्हू सूफ़ी अज़म खे सम्झी वियो, सूफ़ियत खे सम्झी वियो, उहो पूरी दुनिया खे, पूरी काइनात खे ऐं हर मसइले खे सम्झी वियो। सो पाण हलूं था हिकिड़े सुठे सुहिणे सूफ़ी कलाम जी तरफ़। प्यारो आवाज़, प्यारो अंदाज़। हिन ट्रैक खां पोइ राजा मेमून, अव्हांजो प्यार, अव्हांजो साथ हूंदो, मूंसां गॾु रहिजो। ओ मौला, ओ मियां, ओ मियां, ओ मुझे तलाश न कर, मुझे तलाश न कर, मुझे तलाश न कर, ज़ौक़ बेखुदी ये सुजूद, नजर की चंद शुआओं में घिर गया हूँ मैं। बुल्ले नूं समझावण आया, भैणा ते भरजाइयां, ओ बुल्ले नूं समझावण आया, भैणा ते भरजाइयां, ओ बुल्ले नूं समझावण आया, भैणा ते भरजाइयां, बुल्ले नूं समझावण आया, बुल्ले नूं समझावण आया, भैणा ते भरजाइयां, बुल्ले नूं समझावण आया, भैणा ते भरजाइयां। شام ڀڄ مسيتي وڙيا، نا تسبا کڙڪايا. نام ڀڄ مسيتي وڙيا، نام تسبا کڙڪايا. جو دم غافل سو دم ڪافر، جو دم غافل سو دم ڪافر، مرشد اي فرمايا. مرشد سهڻي ڪيتي باهو، مرشد سهڻي ڪيتي باهو، ਸਾਨੂੰ ਪਲ ਵਿੱਚ ਜਾ ਬਖਸ਼ਾਇਆ ਹੂੰ। ਬੁੱਲੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਆਈਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਜਾਈਆਂ, ਬੁੱਲੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਆਈਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਜਾਈਆਂ। ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸੈਯਦ ਸੱਦੇ, ਦੋਜ਼ਖ ਮਿਲਨ ਸਜ਼ਾਈਆਂ। ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸੈਯਦ ਸੱਦੇ, ਦੋਜ਼ਖ ਮਿਲਨ ਸਜ਼ਾਈਆਂ। ਜੋ ਕੋਈ ਸਾਨੂੰ ਰਾਈ ਆਕੇ, ਜੋ ਕੋਈ ਸਾਨੂੰ ਰਾਈ ਆਕੇ, ਬਹਿਸ਼ਤੀ ਪੀਗਾ ਪਾਇਆ। ਬੁੱਲੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਆਈਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਜਾਈਆਂ, ਬੁੱਲੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਆਈਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਜਾਈਆਂ। ਓ ਮੌਲਾ, ਅੱਲਾ ਨਾਮ ਸੁੰਨੀ ਨਾ ਸ਼ੀਆ, ਨਾਮ ਸੁੰਨੀ ਨਾ ਸ਼ੀਆ, ਨਾ ਸ਼ੀਆ, ਨਾਮ ਸੁੰਨੀ ਨਾ ਸ਼ੀਆ, ਮੇਰਾ ਦੋਹਾਂ ਤੋਂ ਦਿਲ ਸੜਿਆ। ਮੁੱਕ ਗਏ ਸਭ ਖੁਸ਼ਕੀ ਦੇ ਪੈਂਡੇ, ਦਰਿਆ ਰਹਿਮਤ ਵੜਿਆ ਹੂ। ਕਈ ਮਨ ਤਾਰੂ ਤਰ ਤਰ ਹਾਰੇ, ਓ ਹਾਰੇ, ਕਈ ਮਨ ਤਾਰੇ ਤਰ ਤਰ ਹਾਰੇ, ਕੋਈ ਕਿਨਾਰੇ ਚੜਿਆ ਹੂ। ਸਹੀ ਸਲਾਮਤ ਪਾਰ ਗਏ ਬਾਹੂ, ਜਹ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਲੜ ਫੜਿਆ ਹੂ। ਬੁੱਲੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਆਈਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਜਾਈਆਂ। ਹੋ ਮੌਲਾ, ਆ ਮੌਲਾ, ਅੱਲਾ, ਓ ਮੀਆਂ, ਓ ਬੁੱਲਿਆ ਸ਼ਾਲਾ ਜੀਵੇ। Welcome جي، خوش آمديد، ڀليڪار. اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان ڀليڪار ٿا چئون. پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس. ۽ چوندا آهن ته جڏهن به هو گانو ٻڌو آهي، رات ٿئي ٿي سور جاڳن ٿا، سو ڪڏهن ڪڏهن زندگيء ۾ رات جو به سور جاڳندا آهن ۽ ڏينهن جو به سور جاڳندا آهن. سو پاڻ سورن کي سمهارينداسين ۽ سور جيڪي ڪنهن کي گهڻا ملن ٿا زندگيء ۾ ته پوء اهو ڪوشش ڪري ته رات جي پهر ۾ سٺا سهڻا گيت ٻڌي ۽ اسان جي هن پروگرام کي انجواء ڪري، هن اسان کي ڪال ڪري ته ان سان اسان ڪچهري به ڪيون. سو 021351222964 ٽيليفون نمبر، ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي جي ڏسون ٿا ڪنهن ڊائل ڪيو آهي. السلام عليڪم. وعليڪم السلام پٽ ڪهڙا حال اٿئي؟ بسم الله بسم الله امڙ، ڪير پئي ڳالهائي؟ حيدرآباد مون ٿي ڳالهايان آپا نذيران سومرو. اڙي آپا نذيران خوش آهين، چاڪ آهين، چڱي آهين، ڀلي آهين؟ ابا سڃاتئي؟ ها ها سڃاتو سڃاتو. ها نوري ملهار ۾ ڪم ڪيوسي ۽ هونء به هڪ ٻئي سان رابطو هيو. اڇا ٻيو خوش آ طبيعت ٺيڪ آ سڀ سيٽ آ. ها شڪر شڪر تون ٻڌا پٽ ڪيئن آهين. ماشاءالله ماشاءالله مبارڪون هجني ڏاڍو ڪامياب ٿي ويو آهين. مهرباني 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 ڪامياب ها ٻيو ٻڌاء سڀ خير سڀ خير شو ڏسندي آ اسان جا. ها ڏسان ٿي هاڻي به ڏسان پئي ان ڏينهن منهنجي نونهن ڳالهايو توهان سان پر هوء ڪنفيوز ٿي وئي مان چيو وري ڪنفيوز ڇو ٿي وئين چي مان آپا جي نونهن ٿي ڳالهايان چي الائي ڪهڙي آپا. اڇا ها مون کي نه اڃا تائين ذهن ۾ نه پيو اچي پر توهان مون کي جيڪو ياد ڏياريو پيا نوري وارو ڊرامو ته ان کي گهٽ ۾ گهٽ منهنجي خيال سان 15 سال ٿي ويا آهن. ها ها ها. ها ها بلڪل بلڪل ٻيو ڇا حال وال آ سڀ خير لڳو پيو آ. خير خير پٽ خير. چلو خوش هجو آباد هجو. حيدرآباد ڀلا ايندو آن ڪونه؟ حيدرآباد گهٽ اچڻ ٿئي. ها اچي ته مون وٽ اچجان نه. نه ضرور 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 مان چڪر هڻندم. ٻيو ٻڌايو سڀ خير آ طبيعتون صحيح آهن صفا. ٻيو خير ٻيو خير هاڻي هڪڙو گانو ته ٻڌاء نه. ته تون ته ٻڌاء نه پنهنجي آواز ۾ ڪو گانو پهريان. اڳ ۾ ته ڏاڍا گانا ٻڌائيندي هئين اڄ تون ٻڌاء نه ته ڪو گانو. ها. مان کي ابا منهنجو آواز ڪاٿي آ ته مان توکي گانو ڀلو ڀلو اٿئي آواز ڀلو اٿئي ڪنهن. ماسٽر منظور جو. ماسٽر منظور جو هلو ڏسون ٿا ڏسون ٿا. جڏهن هن دنيا مان گذاري وينداسين. بس اهو وري گانو سرمد سنڌيء جو وري ماسٽر منظور جو ڪڏهن اهو ٿيو. ابا ان جو به آهي نه ماسٽر منظور جو. ان جو هو آهي ويڙهو ويران ٿي ويو. نه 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 اهو اڇا اهو به ڳايو هئين چلو پوء اهو به هوندو هلو ٺيڪ آ ٺيڪ آ ڪوشش ڪنداسين ٺيڪ آ. ٻيو خير لڳو پيو آ نه. سڀ خير مهرباني مهرباني مهرباني. Thank you very much هئي آپا نظيره فرام حيدرآباد ۽ اسان جي معنيٰ مون کي جيڪو ڊرامو ياد ڏياريائين ته اهو ڏاڍو پراڻو ڊرامو هيو ۽ ان ۾ ڪم به گڏ ڪيو هئائين سو ان جي مون کي ڪاسٽ ئي ياد ڪانهي ڪا ته ان ۾ ڪير ڪير هو اها مون کي ياد آهي ته جيڪو اڄ مون سان گڏ لائيو ويٺو آهي جيڪو ڊائريڪشن ڪري پيو نعيم رند اهو ان جو ڪئميرا مين هيو ڊرامي جو منهنجي ڊائريڪشن ۾ ٿيو سو ڏاڍو زبردست سن ٽي وي جو اهو پلي هيو. ۽ Thank you very much اوهان ياد ڪيو ۽ گانو توهان ٻڌو چيو آ پر ڪوشش ڪنداسين ڏسون ٿا اسان وٽ هوندو ته ضرور پلي ڪنداسين نه ته توهان کي ٻيا سٺا سهڻا گيت ٻڌائينداسين وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ اختيار عثماني واهي پانڌي کان. اهو ڪير آ اهو ڇا ڪندو آ اهو ڪٿي هوندو آ ڇو هوندو آ؟ اهو واهي پانڌي ۾ هوندو آ واهي پانڌي شهر تقريبن منهنجي خيال ۾ دنيا سڄي ۾ مشهور آ. اڇا. ها، گورک کان اوڀر طرف آ ۽ جوهي تعلقي کان اولهه طرف آ. انهن ۾ هڪ ماڻهو مختيار نالي رهندو آ. پوء اسان ڇا ڪيون ان کي هاڻي؟ ان کي سائين توهان پنهنجي پروگرام ۾ شامل ڪيو لائيو وٿ راجواڻي. ڇا حال آ مختيار؟ خير خير دعائون توهان ٻڌايو خوش آهيو؟ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدالله. ماشاءالله ماشاءالله زبردست لڳو پيا. قرب قرب بس اڄ ائين ئي مون چيو هلو اڄ ائين ئي جيئن آيا آهيون ائين ئي ٿا شو ڪيون. ها صحيح آ پوء به سائين چوڏهين جا چنڊ سان لڳو. هئي هئي چنڊ ڀلا رڳو چوڏهين جو ڇو توکي ياد هوندو آ. اهو سهڻو هوندو آ نه ان چوڏهين جي رات تي ماڻهو چانڊوڪي آ ماڻهو کي خوبصورت لڳندو آ اها رات معنيٰ سٺي هوندي آ. اڇا اها هڪڙي مونکي ڳالهه ٻڌايو جيڪو اڇو هوندو آ اهو سهڻو هوندو آ. نه اڇو ناهي. نه توهان جي جيڪا اسان جو جيڪو ڪانسيپٽ آهي نه جيڪو اڇو آ جيڪو صفا معنيٰ معنيٰ اڇو آ اهو سهڻو آ ان کي اسان سهڻو ٿا چئون. ها نه ها نه چنڊ معنيٰ چنڊ چنڊ ٻڌاء نه جاني ائين ناهي چنڊ جيڪو آ اهو اڇو آ ته اسان چئون ٿا يار سهڻو آ چوڏهينء جو چنڊ آ اهو سهڻو آ سو ائين ناهي اڇو هڪڙو رنگ آهي ۽ سونهن ڪڏهن به رنگ ۾ نه ڏٺي ويندي آ. ڇا ڪجي پئسا هاڻي ڇا ڪجي ڪيترو ادا جو ماڻهن جو ئي ڪانسيپٽ ادا ڪانسيپٽ کي چينج ڪرڻو پوندو نه پهرين ڳالهه اها اسان کي ڪانسيپٽ پنهنجو چينج ڪرڻو پوندو آئون ڪيترو جهڙو هوندم جو توهان کي آئون سيکاريندس. سائين هاڻي ڇا ڪيون اسان ۽ توهان ۽ ٻه ٽي ڪالر اهو دنيا ۾ هي خوشيون وکيريون ٿا اهو ئي کوڙ آ ڪانسيپٽ ڪٿي چينج ٿيندو. ڪانسيپٽ اسان جو شين تي اهو ئي آ ابا فرج ورتيسين سائي ڪلر جي ها ڀائي ها ته ها اها سهڻي آ ها اها وي آء پي آ اها ڏاڍي سٺي آ ها اها آهي. سهڻو آ، هي ٿورو وڌيڪ سهڻو آ، وڌيڪ سهڻي آ، اڇو رنگ معنيٰ سهڻو ۽ سهڻي. ها. بس ابا ڇا چوان توکي آئون مختيار. ٻيو؟ جيڪا ڳالهه توهان کي چوڻ ۾ اچي ڀلي چئو. بس نٿو چوان توسان محبت ۽ پيار آهي توکي ڪجهه نٿو چوان ڇڏينم. بس سائين اها ئي پيار ۽ محبت آ ان جي ڪري ته جيڪو آ سو ٿورو گهڻو اسان ۾ اسان جي ڪانسيپٽ ۾ اسان جي سوچ ۾ تبديلي اچي وئي آ. چلو ويري گڊ ويري گڊ زبردست thank you very much اوهان شو ۾ شامل ٿيا آهيو ٻڌايو ڪو گيت غزل گانو. استاد بخاري جو ڪجهه سٽون آهن. نه توکي لهون ٿا نه توکان لڀون ٿا. نه توکي لهون ٿا نه توکان لڀون ٿا، يڪو هڪ ٻئي کي وڃايون وتون ٿا. واه واه. نه ڪو عشق چرچو نه ڪو حسن چسڪو. نه ڪو عشق چرچو نه ڪو حسن چسڪو، ٻنهي جي مچن ۾ پچون ٿا نچون ٿا. پچون ٿا نچون ٿا. واه. لڇون ڇو نه جاني پڇون ڇو نه پيارا، نگاهون اٿئون زبانون رکون ٿا. واه واه. دوا ئي اها آ ته پيئون درد ڀائي، جدائي ۾ بيجا بخاري رجون ٿا. واه واه. مهرباني. مهرباني مهرباني مختيار رستماڻي اسان سان گڏ هو ڀئي تمام سٺو سهڻو پيارو ڪالر آهي thank you very much Mukhtiar اوهان شو ۾ شامل ٿيندا آهيو ۽ اوهان سان ئي حجتون آهن محبتون آهن پيار آهي بلڪه سڀني جيڪي جيڪي منهنجا ريگيولر ڪالر آهن انهن سان تمام گهڻي آئون حجت ڪندو آهيان مستي مذاق به ڪندو آهيان سٺو لڳندو آهي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام حق موجود. سدا موجود حيدر ڀٽي ڪهڙي حال آهن خوش ٻيٺا آهين چاڪ چڱا ڀلا. الحمدالله سڀ خير ادا توهان خوش آهيو ٻيا سڀ خير. الحمدالله ڪهڙي حال آهن تساري ڳوٺ خدا آباد the. ٺيڪ خدا آباد من لڳا پيا ميري اڄ ننڍڙيان جي شادي هي دول پي ويجهن ۾ ٻاهر نڪرايان مين ادي ڪون مبارڪان ڏيان ميرا ڪو خوشي جي ادا سهرا ٻڌا ڇڏي مين ننڍڙي جي شادي هي. تيڏي ننڍڙيان the شادي هي يا ننڍڙي the شادي هي. نه نه مين هڪڙي پٽ جي شادي هي. پٽ the شادي هي. جي ها. وڏا وڏا پٽ هي. ها وڏا پٽ هي. ماشاءالله ماشاءالله تسان ڪون مبارڪ هووي کوڙ ساريون ڪيا ڪتي هي ڀت ۾ ڪيا ٺاهيائي. ڀت چ ڪڪر ڪٽيم ۽ پاڏا ڪٽيم. اسان ڪون دعوت به ڪونهي ڏتئي. دعوت ان مهل ڏيندا پيا نه. ان مهل شادي اڄ هي وري ان مهل ڏيندي ڏيندا پي. ساري رات ڀتي صبح دوستن سان ڀتي. اهو غلط ڪتئي تو اهو ميڪون ڏک اهو ڏک ميڪون ڏک رهجي گيا. نه اهي ڏند ڀري سان نه. اهي ڪو نڪل سي ڏک دلان چ. نه بابا مان ڏند ڀري سان نه. هل هل قرب ڪو گانو ٻڌا نه تون ٻڌا ڪو گانو پٽ جي شادي اٿئي ته. مين ٿال ميندي دا چئي کڙيان ڦلان والي سيج وڇائي کڙيان مين ٿال ميندي دا چئي کڙيان جي ادا. واه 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 اوڪي جاني اوڪي قرب. Thank you very much ادو اسان سان گڏ گڏ حيدر ڀٽي اينڊ مختيار ۽ ان کان پهرين عادي هاڻي هلون ٿا هڪڙي گاني طرف پيارو گيت پيارو آواز پيارو انداز گانو آهي خوبصورت سنڌ ٽي وي جو I hope ته توهان کي ضرور پسند ايندو ۽ هن ٽريڪ کي ضرور انجواء ڪجو هن ٽريڪ کان پوء واپس ٿو اچان توهان جون لائيو ڪالز يا ميسيج هوندا مون سان گڏ رهجو. تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. جو گڏجن، جو گڏجن، جو گڏجن ٿا سارا، تنهنجي ياد ٿا ڏيارن. هي تنهائي ۽ تارا، تنهنجي ياد ٿا ڏيارن. ڦرڻ ٿوهر ۽ وسڪارا، سمجهائن بيٺا مون کي. هرڻ ٿوهر ۽ وسڪارا، سمجهائن بيٺا مون کي. سياڻن منجهه ويچارا، هي تنهائي ۽ تارا، تنهنجي ياد ٿا ڏيارن. ويچارا تنهنجي اکڙين جي آڏو. ڪن حيلا ۽ ڪن چارا تنهنجي اکڙين جي آڏو. هي سڀ دنيا وارا هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. قسمت هئي اهڙي پيارا هي جيون اڪيلو آ. قسمت هئي اهڙي پيارا هي جيون اڪيلو آ. ٿي ويا دور ڪنارا هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. جو گڏجن جو گڏجن جو گڏجن ٿا سارا تنهنجي ياد ٿا ڏيارن. هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾. رات جو پهر آهي ۽ رات جي پهر ۾ ڪجهه اهڙيون ڳالهيون سمجهون، ڪجهه اهڙيون ڳالهيون سکون، ڪجهه اهڙيون ڳالهيون ۽ ٻڌون ماڻهن کان جن ڳالهين سان ٿورو دل کي تسلي ملي ته ها اسان اڪيلا نه آهيون، اسان سان گڏ ڪوئي آهي. سو توهان مون سان گڏ آهيو رات جي هن خوبصورت پهر ۾ لائيو وٿ راجا ۾ ۽ ڪوشش آهي ته اڄ جي خوبصورت محفل ۾ خوبصورت پيارا آواز ۽ پياري پيارا انداز پياريون ڳالهيون ڪجن. سو ڪالر موجود آهي جي اسلام عليڪم. هلو ڪال آهي نہیں هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام. جي مان ٿي ڳالهايان. جي مان ٿي ڳالهايان. مهڪ ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱي ڀلي. الحمدلله مان بلڪل ٺيڪ ٺاڪ توهان ٺيڪ آهيو. الحمدلله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ۽ اڄ منهنجو سوال آهي اوهان کان ته ماڻهو سونهن ڇا ۾ تراشيندو آهي ڇا ۾ ڳوليندو آهي سهڻو ماڻهو ڇا هوندو آهي ڪيئن هوندو آهي سهڻو اڇي ماڻهو اسان اڇي رنگ کي چوندا آهيون يار سهڻو آهي ڏاڍو ها. بس انسان جو جيڪو اخلاق آهي نه اهو سونهن هوندي آهي. اهو ته هوندو آهي سونهن پر معنيٰ اسان ماڻهن کي ڏسندا آهيون ته چوندا آهيون يار اڇو آهي ته پوء سهڻو آهي ڪارو آهي ٿورو سانورو آهي ته اهو سهڻو نه آهي ائين ڇو آهي؟ نه نه ائين نه آهي هوندو ڪنهن ڪنهن اڇي ماڻهو ۾ به ڪشش نه هوندي آهي ماڻهو ڪشش ان جي جيڪو آهي نه اخلاق سان چهري ۾ ايندو آهي. سونهن جيڪا آهي سو سونهن جي اسان جيڪا ڪانسيپٽ رکيو آهي نه اهو رکيو آهي پر اسان کي سونهن جو جيڪو ڪانسيپٽ آهي اهو ڪشش ۾ هجڻ کپي ته يار ها هي ڏسڻ جو ڏاڍو پيارو پيو لڳي ها ائين هجڻ کپي. ها بلڪل. ٻيو ٻڌاء ڇا حال آهي مهڪ؟ بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله توهان ٺيڪ آهيو ٽيم ٺيڪ آهي؟ بلڪل ٺيڪ آهيان شو ڏسي پئي آهي نه؟ ها ها شو ڏسون پيا هاڻي فون ڪرڻ لاء جيڪو آهي نه ٽي وي کان پري وڃڻو پوندو آهي توهان ڪال ڪٽي ڇڏيندا آهيو. پوء آئون ڇا اڄ ڪهڙو ڪلر جو وڳو پايو آهي؟ اڄ ڪهڙي ڪلر جو اڄ پنڪ ڪلر جو. پنڪ ڪلر جو نه. اڇا توهان. اڇا تو پنڪ ڪلر جو پاتو آهي اڄ وڳو. ها آواز سمجهه ۾ ڪونه آيو مونکي توهان جو. مايون بابا رڳو پهريان چونديون اسان جي تعريف تي اسان جي تعريف تي الا ها تون پنڪ ڪلر ۾ ڏاڍي پياري پئي لڳي هاء الا پر هي بس هيئن هيئن او ڪونه هيئن ڪري هيئن ڪري هيئن نظر پيو اتاريان تنهنجي ها مان ڪهڙو ڪهڙي ڪلر جو وڳو پايو آ. توهان جو اڃا شو جو سانگ آيو ته مان هيڏي ڪال ڪرڻ لاء پاسي تي هلي آيس. وڏي ڪوڙي آهين الا وڏي ڪوڙي آهين مهڪ وڏي ڪوڙي آهين. ڏسندي آهيان شو توهان جو توهان کي خبر ڪونهي ڪا. ڇا ڪجي ڇا ڪجي. توهان جو هاڻي بلو صوفو پيو آهي هڪڙي هڪڙو ئي صوفو پيو آهي پهريان يلو ها وري وائيٽ هون هاڻي وري بلو صوفا نه نه هاڻي اهو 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 وڏو ڪوڙ ڳالهائي اهو وڏو ڪوڙ ڳالهائي. ڇو ڪوڙ ڳالهايو؟ بس تو اڄ شو ڏٺو ئي ڪونه شروع کان وٺي وري چئي ٿي ها مان ته ڏٺم پئي بس آئون ڪال جي وري نه نه چلو صحيح آ مان توهان کي پوء ٻڌايان ٿي توهان مطلب ڪهڙا ڪلر جا ڪپڙا پاتا آهن اڄ ئي توهان کي ٻڌايان ٿي صحيح آ. گانو ٻڌاء ڀلا گانو ٻڌاء هاڻي ته هاڻي وري ڏسندينء پوء وري پوء فائدو ڪهڙو. ها پوء باقي شو ڇا جي لاء آ ڏسڻ لاء آ نه. صحيح آ چلو ٻڌاء ڪو گانو شانو ٻڌاء. اڄ مان توهان جو فيوريٽ سانگ ٿي ٻڌايان توهان پهريان گهڻو ڳائيندا هئا هاڻي توهان کان وسري ويو آ. ها ٻڌاء ڀلا. هم تو سمجهه رهي ٿي يي تم ملي پيار مل گيا. واه. هم تو سمجهه رهي ٿي يي تم ملي پيار مل گيا. اڪ درد ڪي سوا اڪ تيري درد ڪي سوا هم ڪو تو ڪڇ ڀي ملا نهين آپ ڪو ڀول جائين هم. واه. شيشه دل ڪو توڙنا ان ڪا تو ايڪ کيل هي. واه. شيشه دل ڪو توڙنا ان ڪا تو ايڪ کيل هي. اڳيان نٿو اچي. هم هي سي ڀول هو گئي ان ڪي ڪوئي خطا نهين آپ ڪو ڀول جائين هم آپ سي ڪيا ها ها ڏاڍو اڳ ۾ ڏاڍو آئون اهو چوندو هوس پوء سٺو لڳندو آهي سٺو گيت آهي ٻيو سڀ خير آهي مهڪ. ٻيو سڀ خير الله شڪر. چلو دعائن ۾ ياد رکجو thank you very much توهان ايندا آهيو اسان جي محفل ۾ ۽ محفل کي چار چنڊ نه پر چوندو آهيان چار لائٽون لڳائي ڇڏيندا آهيو. چنڊ ته توهان لڳائي ويٺا آهيو نه شو ۾ اسان مڙئي بس پاسي کان تارا آهيون. پاسي جي تارو هل ٺيڪ آ اوڪي ٽاٽا. صحيح آ ٽاٽا. مهرباني پاسي جو تارو هئي اسان سان گڏ گڏ مهڪ ۽ هاڻي مهڪ جي پاسي ۾ ڏسون ٿا ته ڪير آهي جيڪو هاڻي ڪال ڪندو اهو آهي مهڪ جي پاسي ۾. سو ويل اوهان جو پيار اوهان جون محبتون رات جي هن خوبصورت پهر ۾ ۽ ڪوشش آهي ته لائيو ڪالز گهڻي کان گهڻيون پروگرام ۾ شامل رکون هاڻي ڏسون ٿا ته مهڪ جي پاسي ۾ ڪير آهي اسلام عليڪم. وعليڪم السلام. بلڪل مهڪ جي پاسي ۾ آهي اريبا اريبا ڪهڙا حال آهن. حال صحيح لڳا پيا آهن اي ون فرسٽ ڪلاس. حال هيڻا ته نٿئي نه. ها. حال هيڻا ته نٿئي نه. نه. پڪو. نه پڪو صحيح لڳو پيو آهي حال. ٻيو خوش لڳي پئي آن چاڪ چڱي لڳي پئي آن. ها خوش آهيان چاڪ آهيان چڱي آهيان ڀلي آهيان تون خوش چاڪ چڱو ڀلو آهين. مان سڀ سيٽ لڳو پيو آهيان مان ڪيئن پيو لڳان اڄ. اڄ الاهي سٺو پيو لڳين. ها هونء الاهي سٺو ڪونه لڳندو آهيان اڄ لڳان پيو الاهي سٺو. نه اڄ سٺو پيو لڳي وائيٽ شلوار قميص پائي آئي آهين. پائي آئي آهين ها پائي آئي آهين چلو ٻيو. پائي آئي آهين. پائي آئي آهيان مان ها. نه مون چيو پائي آئي آهين. پائي آئي آهين ها نه. نه مون چيو پائي آئي آهين. پائي آيو آهيان. آيو آهين. آيو آهين آيو آهين آئي آهين چلو صحيح آهي آئي آئي لڳي پئي آهي جٿي ڪٿي ها. ها. ها ٻيو ٻڌاء ڪو گانو شانو ٻڌاء ڀلا. ها هڪڙو گانو ٻڌايان ٿي. ٻڌاء. ديوانا. ها ڇا ٿيو ديوانا کان پوء فون ئي ڪٽجي وئي اريبا جي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي ڪا ڳالهه ڪانهي ڪا اريبا. وري سڀاڻي ضرور ڪال تي ڳالهه ٿيندي ڇو ته اريبا سان ته روز ڳالهه ٿيندي آهي روز پهرين پهرين جيڪا ڪال هوندي آهي اها اريبا جي هوندي آهي مطلب صبح صبح ساڻ اريبا کي آئون ڏسندو آهيان ببن ڳاڙهي اسان سان گڏ آهي جي اسلام عليڪم. وعليڪم السلام ڀاء خوش آهيو طبيعتون صحيح آهن مزي ۾. سڀ خير ڀاء ببن ڀاء خوش چاڪ چڱو ڀلو. الحمدلله ڀاء توهان ڏيو خبر چار خوش آهيو. سڀ سيٽ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدلله تنهنجي سامهون ويٺو آهيان مان. ماشاءالله ماشاءالله خوش هجو ڀاء ٻيو ٻڌايو. ڇا ٻڌايان جيڪو چئين جيڪو پڇين. وري دل چئي اڄ منهنجو ڀاء هاڻ معني ريگيولر ڪال تي ڳالهائڻو آ. ريگيولر ڪال تي ڳالهائڻو آ. اڇا ببن ڳاڙهي مونکي ٻڌاء ته سونهن تنهنجي نظر ۾ ڇا آهي؟ سهڻو ڇا آهي تنهنجي نظر ۾ اڇو رنگ آ يا معنيٰ ٻيو ڪجهه آ؟ اڇو اڇو رنگ اڇو رنگ بيشڪ. اڇو رنگ سهڻو آ. ها سائين بلڪل. ۽ جيڪو ڪارو رنگ آهي اهو سهڻو ناهي. اهو مزو ڪونهي. ڪنهن چيو اهو؟ اسان کي اڇو اڇو ڀلو آهي نه ان جي ڪري. ڪانسيپٽ اهو ڇو آ زندگيء جو ته اسان کي اڇو ماڻهو اڇو اڇو ماڻهو ڏسنداسين اڇو معنيٰ ڏسنداسين ته پوء ڪارو وڳو ڇو پائيندو آن تون ڳاڙهو وڳو ڇو پائيندو آن نيرو ڇو پائيندو آن پيلو ڇو پائيندو آن. اهو ته مڙئي اسان جو ٽريڊيشنل آهي ڳوٺ جي حساب سان پر اسان جي ڳوٺ جي حساب سان وري اڇو ڪلر وري سٺو آهي. سونهن به جاني ته سونهن به جيڪا ڳولبي آهي نه اها ڪشش ۾ ڳولبي آهي ماڻهوء جي. اڇا. ها ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا اهو وسار هاڻي اڇا. بس حاضر حاضر سائين. گانو ٻڌاء ڀلا ببن ڳاڙهي. نالو يار تنهنجو واهه جو آ. نالو ماشاءالله ڀلو آهي پر مائٽن رکي ڏيو هاڻي ڪوسون آهي پنهنجي پاڻ کي. نه نه ڀلو نالو آ ببن ڳاڙهي معنيٰ مون وارو همراهه چئي ٿو معنيٰ ڪنهن جو نالو نه ٻڌائين ڪالر جو تنهنجو نالو ٻڌائين سائين ببن ڳاڙهي لائين تي آ. محبتون محبتون سر محبتون. چلو چلو ٻڌاء گانو ٻڌاء ببن ڳاڙهي. گانو ته ڪونه ٿو اچي شعر هڪڙو اچي ٿو. شعر ٻڌاء شعر ٻڌاء. چئي ٿو وري آئون واپس آيو آهيان ٻڌائڻ شروع. نه چوي ڪير ٿو اهو پهريان اهو ٻڌاء چئي ٿو اهو ڪنهن چيو. شعر آئون ٻڌايان ٿو نه توهان کي. ها ٻڌاء. چئي ٿو ڪيا يي جو تم اتنا مسڪرا رهي هو. ها. ڪيا ڇڇورا پن هي جو ڇپا رهي هو. واه. ڪيندا ڀايو سر. ڀانيان ائين ٿو ته اهو شعر هيئن آهي يي جو تم اتنا مسڪرا رهي هو ڪيا غم هي جس ڪو ڇپا رهي هو. غم نه ڪيا پنهنجو هو ٻيو اسان ۾ وري ائين. تنهنجو ڪانسيپٽ صحيح نه ٿو لڳي مونکي تون ٿورو ڊاڪٽر واڪٽر کي ڏيکار صحيح سان. بس بس حاضر حاضر انشاء الله ڏيکارينداسين. ها دوا ووا ٽائيم تي کا تون وارو ڪانسيپٽ سڀ مزي جا نه ٿئي سڀ ڦريل ٿئي. ڇا ڪيون سر. صحيح آ ڊاڪٽر متان جواب ڏئي ڇڏي وري مونکي فون ڪجان دوا مان ٻڌائيندومانء دوا. بلڪل بلڪل توهان سان ڪال تي ڪچهري ڪبي. مهرباني ببن ڳاڙهي thank you. مهرباني ببن ڳاڙهي هو ڀئي اسان سان گڏ گڏ. مهرباني تنهنجي دوست پر ڪانسيپٽ تنهنجا جيڪي به هيا نه سڀ معنيٰ الٽا هيا سو خير 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو راجا ميمن جو پيج آهي فيسبوڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا سو اوهان جي خوشين کي اوهان جي پيار کي اوهان جي محبتن کي محفل ۾ رکندم شامل وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ راجا ڀاء. سڀ خير احمد ڀائي توهان ٻڌايو خوش آهيو چاڪ آهيو چڱا ڀلا. زاهد حسين ڀاء. ها ها زاهد ڀائي. نالا به وسري ٿا وڃن. ڇا چيو؟ مون ڪهڙو نالو چيو؟ توهان احمد چيو. احمد چيو؟ جي جي. بس مون کي وري هو احمد شاعر ياد اچي ويو پاڻ وارو ڪهڙو خبر اٿئي نادان محبت گاني وارو. صحيح صحيح احمد آ نه احمد مغل به آ. احمد نه رهيو احمد مون کي اهو ياد آيو مٺا انهي ڪري. ها اهو ياد آيو ٻيو خير آ ٻيو سڀ خير توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا سونهن ڇا ۾ ڳوليندا آهيو ڇا ۾ تراشيندا آهيو توهان. سونهن سائين هڪڙو ته توهان جي اندر آ. نه منهنجي اندر ٻيو جيڪو ماڻهو جيڪو آ گل سهڻا هوندا آهن دنيا سهڻي آ اگر ڏٺو وڃي. اسان ماڻهوء ۾ ماڻهوء ۾ ڏسندا آهيون انسان ۾ ڏسندا آهيون ته اڇو رنگ آهي ته اهو سهڻو آ. نه نه اڇي رنگ جو نه هوندو آهي اخلاق جي ڳالهه هوندي آ. اخلاق جي هوندي آ ۽ رنگ ڪهڙو به هجي ڪشش جيڪا هوندي آ نه ماڻهوء جي اها اها اسان کي ٻڌائيندي آ ته هي اسان ڪيترا سهڻا آهيون اسان اها اها ڪشش ڳالهائيندي آ. پر رنگ هاڻي جيئن گلاب جو گل آ. ۽ جيڪو آ نه ڏسڻ سان ڪو فرق نٿو پئي. ها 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 نه يار هو چوندا نه يار هو جيڪو سهڻي جهڙو ڪونه ماڻهو آيو سهڻي جهڙو ها ائين چوندا آهن ماڻهو. جي جي ماڻهو چوندا آهن پر اهو چوڻ صحيح ناهي. گلاب جو گل ڏسو خوبصورت اسان گلن ۾ ٻڌ ته سهي يار زاهد ڳالهه هڪڙي ڳالهه ڳالهه ٻڌ منهنجي ڇو نه ٻڌندو آهين رڳو پنهنجي ٻڌائيندو آهين. ها ها ٻڌايو ٻڌايو. مان چوان ٿو گلن ۾ جيڪو گل آهي خوبصورت گل ڪهڙو آهي؟ اهو ته گلاب جو آ. گلاب جو گل آ. گلاب جي گل جو رنگ ڪهڙو آهي؟ اهو ته اهو پنڪ آ. ڳاڙهو آهي نه گلاب جو رنگ. پر اسان اسان ان کي سهڻو خوبصورت ڇو چوندا آهيون ته خوبصورت هو ٺهيل آهي ۽ خوبصورت ان جي خوشبو آهي ان کي محسوس ڪندا آهيون ته خوبصورتي سونهن جيڪا آهي اها ماڻهو کي محسوس ڪرڻ کپي ڏسڻ نه کپي. جي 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 اها ئي ڳالهه آ بلڪل. چلو زاهد خوشبو محسوس ٿيندي آ جيئن. ها بلڪل ٻڌايو توهان جي عمر گهڻي آ زاهد ڀائي؟ منهنجي ته توهان ۽ اسان جي برابر آهي. گهڻي عمر آ توهان جي؟ 40 سال. توهان جي 40 آهي، اڇا ٺيڪ آهي، برابر ناهي، پوء آئون توهان کان وڏو آهيان. اڇا اهو تون منهنجا چينل ڏسندين ته منهنجي تصوير به توکي نظر اچي ويندي. ها نه يار چينل تنهنجا لڀن ئي ڪونه ٿا ته آئون اهي ڪيئن هلندا چينل ملڪ ۾. بابا دنيا جهان ڏٺا آهن توهان 110 اسپيڪر کولي 110 ونڊو آف نعت کوليندؤ توهان ڏي اچي ويندا نه اچن ته چئو. مان 110 لکان بس ان تي يوٽيوب تي اچي ويندو. ها 110 ونڊو آف نعت اهي اسپيڪر ۾ به چوندؤ نه اسپيڪر کولي يوٽيوب تي ته انهي تي به اچي ويندؤ. اسپيڪر کوليو ڪهڙو اسپيڪر کولبو آهي يوٽيوب تي. بابا يوٽيوب جو اسپيڪر هوندو آهي نه لڳل انهي کي دٻائبو آهي انهي کان ڪا به ڳالهه ٿئي ٿو آن ٿي ويندو آهي ٻڌائيندو آهي فورن جو ڪر گانو ٻانو مون ته اهو ڪڏهن مون ته اهو ڪڏهن کوليو ئي ناهي اسپيڪر کولي آئون چوان. ڏسجو نه توهان ڏسو کولي. توهان هاڻي جڏهن ايندو نه هتي مون وٽ سنڌ ٽي وي تي مون سان ملڻ ته انهي مهل مون کي ڏيکارجو پاڻ ٺيڪ آ. هلو ٺيڪ آ. چلو ٻڌايو ڇا ٿا ٻڌايو اڄ. ها رنجش ئي سهي دل هي دکاني ڪي ليي آ رنجش ئي سهي آ ڦر سي مجهي ڇوڙ ڪي جاني ڪي ليي آ رنجش ئي سهي ڪس ڪس ڪو بتائين گي جدائي ڪا سبب هم ڪس ڪس ڪو بتائين گي جدائي ڪا سبب هم تو مجهه سي خفا هي تو زماني ڪي ليي آ رنجش ئي سهي دل هي دکاني ڪي ليي آ رنجش ئي سهي آ ڦر سي مجهي ڇوڙ ڪي جاني ڪي ليي آ رنجش ئي سهي. واه سائين واه رنجش ئي سهي دل يي دکاني ڪي ليي آئي واه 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 واه. پسند آيو؟ ها ڏاڍو ڏاڍو مزي جو هو سائين. Thank you مهرباني. Thank you ادا خوش هجو آباد هجو سدا سلامت هجو. زاهد اسان سان گڏ گڏ هاڻي خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز آهي ڪاشف علي آگاڻي جي آواز ۾ زندگي بن تنهنجي صنم ساري غم جو صحرا ۽ رڳو واري انجوائي this track. زندگي بن تنهنجي صنم ساري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. ڪئي جن پيار ۾ وفاداري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. جيترو پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان. جيترو پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان. اوتري ڪا ڀي شيء نه آ پياري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري. Welcome جي خوش آمديد ڀليڪار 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 اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ٿو چوان خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون ۽ رات جو هي خوبصورت پهر ان خوبصورت پهر کي اڃا وڌيڪ خوبصورت ڪرڻ وارا توهان هوندا آهيو لائيو ڪال ڪندا آهيو ميسيج ڪندا آهيو ڪچهري ڪندا آهيو ٽائيم ڏيندا آهيو پنهنجو چوندا آهن نه ته ڪهڙو قيمتي ٽائيم جيڪو آهي توهان پنهنجو ڪڍي منهنجو شو ڏسندا آهيو يا مون کي جوائن ڪندا آهيو سٺو لڳندو آهي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. اري احمد گشڪوري خوش آهين چاڪ آهين چڱو ڀلو. الله جي مهرباني توهان خوش آهيو طبيعتون ٺيڪ آهن. سڀ خير سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدلله. ماشاء الله ڏاڍا سٺا پيا لڳو. ها. هائو. ڪيترو سٺو پيو لڳان. جي. ڪيترو سٺو پيو لڳان. ماشاء الله سهڻا پيا لڳو ڏاڍا سٺا پيا لڳو. ڪيترو ڪيترو سهڻو ڪيترو سٺو. سٺا پيا لڳو جام. ڏسو ڪڏهن به جنهن ماڻهو جي تعريف ڪري نه ماڻهو ته سٺو پيو لڳين پيارو پيو لڳين ته ان کي ماڻهو وري ڏسي چڱي نموني تراشي ائين هروڀرو معنيٰ. جي سر راجا ڀائي توهان جو پروگرام اسين اڄ رپيٽ ۾ ڏٺوسين توهان جو پروگرام اسين ڊيلي ڏسندا آهيون هينئر به اسان وٽ لائيٽ هلي وئي آهي پهريان به اسان توهان جو پروگرام ڏٺوسين پي. ته مون ۾ ڇا اهڙو سٺو پيو لڳي اڄ ته آئون اهڙو خاص ڪجهه ڪونه پائي آيو آهيان جو سٺو پيو لڳي. توهان تڏهن به سٺا ٿا لڳو. هل ٺيڪ آ ڪو گانو ٻڌاء ڀلا احمد. شعر ياد آهي راجا ڀائي. سڀاڻي گانو ٻڌائجان ٺيڪ آ. اڄ شعر ٻڌايو سڀاڻي گانو ٻڌائيندو. اڄ شاعر ٻڌاء ها. اسين ته اوهان جي ڏکن ۾ برساتن وارا ڪڪر هئاسين، نڪي اوهان کي ڇڏي وڃون ها، نڪي دل جا پٿر هئاسين، لکي لکي ڇا لکان، اگر جي لکان ٿو ته لڙڪ لکن نه ٿا ڏين. هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي قرب مهرباني. ٺيڪ آهي. Thank you very much هيو اسان سان گڏ گڏ دوست احمد گشڪوري فرام ٽالهي ۽ ٽالهي شهر آهي عمرڪوٽ واري پاسي سو عمرڪوٽ وارا جيڪي دوست ڏسن پيا يا آس پاس وارا جيڪي به پيارا ڏسن پيا انهن سڀني کي راجا ميمڻ جو محبت ڀريو سلام ۽ رات جي خوبصورت پهر ۾ ڪوشش ڪري پنهنجي شهر مان فون ضرور ڪندا ڪيو جيڪي جيڪي دوست ڏسو ٿا ڇو ته توهان جي شهر جي نمائندگي ٿي ويندي آهي آئون چاهيندو آهيان توهان پنهنجي شهر جي تعريف ڪندا ڪيو پنهنجي شهر جي جيڪا خوبصورتي آهي اها ماڻهن تائين پهچائيندا ڪيو پنهنجي شهر جو جيڪو جيڪا چوندا آهن ته فيوريٽ جيڪا شيء آهي اها ضرور ماڻهن کي ماڻهن سان شيئر ڪندا ڪيو ۽ سنڌ سموري سون آهي ۽ سڄي سنڌ اسان جي سهڻي آهي هر شهر جو پنهنجو پنهنجو رنگ آهي ۽ هر شهر جي پنهنجي پنهنجي شيء آهي پنهنجي پنهنجي ڳالهه آهي سو ڪوشش ڪندس ته جيڪي به دوست مون سان ڳالهائيندا آهن انهن کان آئون پڇندو آهيان ته توهان جي شهر جو ڇا مشهور آهي ڇا سٺو هوندو آهي توهان جي شهر جو. ميسيج ڪجهه پڙهون ٿا. محبوب علي بوزدار مون سان گڏ آهي لکي ٿو ته چوين ٿي توکان جدا ٿي وڃان مان ستم ڪر ڀلا جي خفا ٿي وڃان هاء هاء چوين ٿي توکان جدا ٿي وڃان مان ستم ڪر ڀلا جي خفا ٿي وڃان مان اگر نيڻ منهنجا وڃن جي ڀرجي مون مان ته تنهنجي نظر کان دفع ٿي وڃان مان. واه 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 ڇا ڪجي ڇا ڪجي thank you very much دوست اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس مون کي شامل نظر آيو هن ۾ ته ڪيتري خوشي آهي توهان کي ميسيج ڪرڻ ۾. سراج مون سان گڏ آهي سراج لکيو آهي ته اکيون ته اکين جهڙيون پر ڪي ڪاريون ڪي ڀوريون ڪنهن ۾ ڪجل گهڻو ڪي ته وري محبت جون ماڙيون اکڙيون ويچاريون ٿيون رت روئن يار لئه. آء هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو اوهان جو پيار اوهان جون محبتون وٺون ٿا لائيو ڪال جي اسلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو سائين. بسم الله انور بلوچ سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي توهان ڀائرن جون دعائون آهن بلڪل خوش خيريت سان ويٺا آهيون. ڀلا توهان پنهنجي تجربي مان اڄ ٻڌايو مون کي ته خوبصورتي، سونهن، اسان ڇا ۾ ڏسندا آهيون؟ خوبصورتي ۽ سونهن جيڪا اسان اخلاق ۾ ڏسندا آهيون جنهن ماڻهو جو اخلاق سٺو آهي ته اهو ماڻهو خوبصورت به آهي ۽ حقيقت ۾ مان سمجهان ٿو ته انهي کان وڌيڪ ڪا ٻي ڪا سونهن آهي ئي ڪونه ڪا. چلو اخلاق ته تڏهن خبر پوندي نه جڏهن ماڻهو ماڻهو سان ڳالهائيندو. جي پري کان اسان ڪو ماڻهو ڏسندا آهيون چوندا آهيون يار بلڪل جڏهن ڳالهائيندو تڏهن خبر پوندي. ڏاڍو سهڻو آ يا ڏاڍي سهڻي آ معنيٰ ان ان طريقي جي اسان ڳالهه ڪندا آهيون پوء سونهن اسان رنگ ۾ ڇو تراشيندا آهيون ماڻهن جي ته رنگ اڇو آهي ته اهو سهڻو آهي ۽ رنگ جيڪڏهن ٿورو مشڪي آهي ڪارو آهي ته اهو سهڻو ناهي. نه اهو ته هاڻي هڪڙي پنهنجي پنهنجي هر ڪنهن جي سوچ آهي پر جيڪا سونهن اخلاق ۾ آهي مان اهو سمجهان ٿو اخلاق اها تڏهن سڀ کان تڏهن بهتر آهي. تڏهن اسان کي خبر پوندي جڏهن ان سان ڳالهه ٻولهه ٿيندي اسان جي ڪنهن به ماڻهو سان. جي جي بلڪل ڳالهائڻ کان بغير ته ماڻهو ڪونه ٿو چئي سگهي نه ڪنهن کي به سائين. مان چوندو آهيان جيڪا اسان سونهن تراشيندا آهيون نه ڏس ڏسڻ ڏسندا آهيون اها هر ماڻهوء جي اکين ۾ نظر ايندي آهي ته هو ڪيترو خوبصورت آهي ۽ هن ۾ ڪيتري ڪشش آهي ڀلي اهو مان مان ماڻهن جي ڳالهه ٿو ڪيان ۽ ڪنهن شيء جي ڳالهه نه پيو ڪيان. جي جي سو اسان ڏسندا آهيون اڇو رنگ سائين صفا چوڏهينء جي چنڊ جهڙو ته چوڏهينء جو چنڊ ته اڇو آهي. جي جي. ها ان ۾ ڪا اهڙي خاص ڳالهه ڪانهي چوڏهينء جو چنڊ ته آهي اڇو پر اسان جا شاعر به لکندا آهن چوڏهينء جي چنڊ جيئن مطلب اسان خوبصورتي هميشه اسان جو ڪانسيپٽ آهي ته اسان جيڪو اڇي شي اڇو آهي ته اهو خوبصورت آهي. جي جي اهو ته آهي بلڪل آهي اڇو جيڪو آهي شي آهي اها هو ئي خوب مطلب خوبصورت آهي بلڪل ان کي ته اسين هونئن ئي لائيڪ ڪندا آهيون پسند ڪندا آهيون. چلو ويري گڊ thank you very much اڄ کان ٿورو ڪانسيپٽ توهان پنهنجي دوستن جو به چينج ڪجو اهو ته اڇو رنگ خوبصورتي نه هوندو آهي. نه بلڪل بلڪل بلڪل. مهرباني ٻڌايو ڪجهه ٻڌايو آيا آهيو ته ها. حقيقت هن حال جي ظاهر ڪيان ذري حقيقت هن حال جي جي ظاهر ڪيان ذري لڳي ماٺ مرن کي ڏونگر پون ڏري وڃن وڻ ٻري اوڀر اڀرين ڪينڪي. واه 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 واه. شاھ صاحب جو بيت آ اهو شعر آ بھرحال ماشاء الله الله اوهان کي صحت ۽ تندرستي ڏيندو. مهرباني سهڻا مهرباني انور ڀائي خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن محفل ۾ هوندو آهي شامل سو رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ جن جن جا سور جاڳن ٿا اهو ضرور اسان جي پروگرام ۾ ڪال ڪري. ۽ اسان ڪوشش ڪنداسين ته انهن جي سورن جي جيڪا دوا آهي اها هتي ڪيون ۽ انهن سان ڪچهري ڪيون، انهن جو حال احوال وٺون، انهن جي دل جو حال اوريون انهن سان ۽ چوندا آهن نه ڪنهن کي جنهن کي ڪير نه ٻڌندو آهي ان کي اسان ئي ٻڌندا آهيون سو پاڻ ٻڌڻ جي هڪڙي چوندا آهيون ته طاقت رکون ٿا شڪتي رکون ٿا سو توهان به ٻڌڻ جي هڪڙي شڪتي رکندا ڪيو پاڻ ۾ طاقت رکندا ڪيو ته جيئن ڪير ٻڌائي ٿو وڃي ته ان کي ٻڌي وٺندا ڪيو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو. اسلام عليڪم سر. وعليڪم السلام سر ڪير پيو ڳالهائي؟ غلام قادر سر ڳالهايان ٿو غلام قادر دودا فرام حب چوڪي. غلام قادر. دودا. دودا. جي فرام حب چوڪي. حب چوڪي welcome ادا حب چوڪي ۽ بلوچستان مان اڄ پهرين ڪال آئي آهي اڃا. ها سر ٻئي دفعي ڪال ڪيم پهريان 22 تاريخ تي 22 اها توهان جي آئي پر اڄوڪي شو ۾ بلوچستان مان اڃا ڪال نه آئي هئي پهرين ڪال توهان جي آهي بلوچستان مان. اڇا ها. جي ڪهڙا حال آهن توهان جا خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله الحمدلله سر توهان ٻڌايو سڀ خير مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون ڇا ڪندا آهيو توهان. سر مان ٽيچنگ ڪندو آهيان مان پهرين شو مطلب شو ۾ ٻڌايو توهان کي استاد آهيو توهان استاد آهيو جي استاد جي جي ماشاءالله ماشاءالله چلو چلو ويري گڊ زبردست ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان خوش هجو آباد هجو سونهن ڇا ۾ تراشيندا آهيو سونهن توهان کي ڪيئن خبر پوندي ته هي هي سهڻي شيء آهي هي سهڻو ماڻهو آهي. سر ان جي اخلاق سان ان جي جيڪو سو گفتار کان. اهو گفتار ۽ اخلاق تڏهن ملندو آهي جڏهن ماڻهو ملاقات ڪندو آهي پري کان ڪيئن سونهن ماڻهو تراشي ڪيئن ماڻهو ڏسي ته سهڻو آهي. اهو سر ڪنهن جي مطلب اکين کي جو ان جو اک ڏسڻ سان ئي جيڪو سو ان جي خوبصورتي جو ٿئي ٿو نه. چلو ويري گڊ گهڻا ماڻهو اڇي رنگ کي سهڻو چوندا آهن ته هي اڇو رنگ آهي ته سهڻو آهي. رنگ ها ويسي سر اڇو رنگ تنهن جي وجه سان ان ۾ داغ جيڪو سو ظاهر ٿي ٿو وڃي نه ڪنهن ڪري ته ان ۾ داغ نه ٿو وڃي. چلو ڀليڪار ٿا چئون توهان ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل گانو. سر گيت مان سر هي گيت وغيره مان نه ٿو مطلب ٿي سگهان نه باقي اهو توهان سان هڪڙو رڪويسٽ ڪندس. سر شاهه عبداللطيف جي شاعري جيڪي سي توهان اگر پنهنجي پروگرام ۾ ڪريو نه ان اسان کي مطلب اهو الاهي شوق آهي شاعري وغيره ٻڌڻ جو نه. جي. شاعري ڪنهن جي ٻڌايان توهان کي؟ شاهه عبداللطيف ڀٽائي نه. شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري. پروگرام ۾ ٿورو مطلب ان جو هڪ ٻه شعر جيڪو سو هجي نه. بس شاهه صاحب جي مون کي ٿوري ڄاڻ گهٽ آهي لطيف سرڪار جي مان پڙهيا آهن ڪجهه شعر پر گهٽ ئي آهي ته ان جي ڪري آئون گهٽ پڙهندو آهيان. اڇا هڪڙو توهان ٻڌايو توهان ٻڌايو توهان ٻڌايو ها بلڪل توهان ايندا ڪيو توهان بلڪل اهو سبجيڪٽ کڻي ۽ ڪو سٺو سهڻو بيت کڻي ايندا ڪيو لطيف سرڪار جو ٻڌائيندا ڪيو جي ٻڌايو. جي هينئر سر مون کي ياد ناهي نه توهان کي به ياد ناهي. توهان مون کي احمد مغل جو جيڪو سو ڪلام ٻڌرائي ڇڏيو نه. چلو احمد مغل جو توهان کي شاهه صاحب جو ڪو به بيت ياد ناهي. جي هينئر ياد ناهي. چلو ٺيڪ آ ٺيڪ آ thank you very much ادا thank you ڪوشش ڪنداسين احمد مغل جو ڪو گيت لائن اپ هوندو ته هلندو نه ته پروگرام ۾ فرمائش ته هوندي ڪانهي ڪا پر ڪا ڳالهه ڪانهي ڪا thank you very much جي هو چوندا آهن نه ته محبت ماڻهو جي جيڪا آهي سو ماڻهو کي تمام زبردست صحتياب رکندي آهي، پيار ماڻهو کي صحتياب رکندو آهي پر مان هميشه اهو چوندو آهيان ته ماڻهو کي پنهنجو پاڻ سان پيار هجڻ کپي، پنهنجو پاڻ سان محبت هجڻ کپي، ننڊ پنهنجي ٽائيم تي ڪجي، ننڊ پوري ڪجي، پاڻي جام پيئجي، پاڻي اسان پيئندا نه آهيون سڄو سڄو ڏينهن، ماني ٽائيم تي کائجي، پنهنجي صحت جو خيال ڪجي، ايڪسرسائيز نٿو ڪري ماڻهو جيڪو آهي سو واڪ ڪري وٺي. ۽ نماز پڙهي وٺي پنجئي وقت ته ان سان گڏ معنيٰ ماڻهو سيٽ رهندو آهي. سو پنهنجو پاڻ سان پيار ڪندا ڪيو، پنهنجو پاڻ سان محبت ڪندا ڪيو، جيڪڏهن ڪنهن ماڻهوء سان توهان محبت ڪئي ۽ ڪنهن ماڻهوء سان محبت ۾ توهان جيڪڏهن بيمار ٿي پيا ته پوء ڪجهه نٿو ڪري سگهجي. السلام عليڪم. هلو. وعليڪم السلام سائين. سر ڪير آ؟ طارق چانڊيو نبي سر روڊ کان. طارق چانڊيو نبي سر روڊ کان جي حڪم ڪيو طارق ڀائي. سائين طالب چانڊيو. طالب چانڊيو. جي سر توهان جو پروگرام ڏسون پيا تمام بهترين هلي پيو پوء اسان ٽرائي ڪيو ته نمبر بزي پي آيو لڳي ويو هليو. چلو مهرباني طالب چانڊيو ڇا ڪندو آ؟ سر رپورٽنگ به ڪندا آهيون ۽ ان کان علاوه ريڊيو تي پروگرام به ڪندا آهيون. ويري گڊ زبردست زبردست ڪهڙي ريڊيو تي؟ Indus F M Umerkot ۽ radio Pakistan Mithi. واه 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 رپورٽنگ ڪهڙي چينل جي ڪندا آهيو؟ سر آواز ٽي وي. اڇا ويري گڊ زبردست سٺي ڳالهه آهي اسان جا توهان صحافي دوست آهيو خوش هجو آباد هجو الله سائين توهان کي خوش رکي پروگرام ۾ شامل ٿيا آهيو ۽ منهنجي لاء خوشي جي ڳالهه هوندي آهي ته جيڪي اسان جا ڪوليگس هوندا آهن جيڪي پوري سنڌ ۾ ماشاء الله رپورٽنگ ڪندا آهن اهي به شو خيرات جو انجواء ڪندا آهن ڇو ته سڄو ڏينهن وري صحافت خبرون مطلب نگيٽوٽي زندگي ۾ گهڻي هوندي آهي نه ته مهرباني توهان جي توهان کي ڀليڪار ٿا ڪيون ۽ ويسي ڪو گيت ويت ٻڌائيندا پنهنجي آواز ۾. سر گيت پاڻ فقيرن جو اهڙو آواز ئي ڪونهي باقي شاعري توهان کي ٻڌايون ٿا. اڇا مونکي هڪڙي ڳالهه ٻڌايو جيڪو توهان شو ڪندا آهيو شو ڪندا آهيو جيڪو آر جي جيڪو ڪنهن ريڊيو تي ڪندا آهيو توهان ايف ايم تي ته ان ان شو ۾ ڪيئن گفتگو ڪندا آهيو؟ سر ان ۾ ائين ٿيندو آ ته پروگرام جي اسٽارٽنگ هوندي آ ۽ ائين هڪڙو ڊسڪ جاڪي جيڪي پروگرام هوندا آهن اهي ٿيندا آهن ۽ ان کان سواء ادبي پروگرام ٿيندا آهن پنهنجي پروگرام جو اسٽارٽنگ الڳ الڳ ٿيم هوندي آ انهي مطابق جيڪا آهي اسٽارٽنگ ٿيندي آ. واقعي آر جي ۽ ڳالهائڻ ٻئي کي ٻڌي ئي ڪونه ٿو. مون چيو پنهنجي پروگرام جو جيڪو اسٽارٽ آهي اهو ڪري ٿورو ڏيکاريو انٽرو ڪري ڏيکاريو. جي ها بلڪل. اڄ نه اوطاقن ۾ سندي جوڳن ذات، ساري سناسين کي رنم ساري رات، مون تڙ جني جي تات، سي لاهوتي لڏي ويا. معزز سامعين السلام عليڪم، ڪينجهر کان ويندي ڪارونجهر تائين جتي جتي سنڌ سڻي پئي ان سڀني مور ماڻهن جي خدمت ۾ پروگرام سرهي سانجهه ساڻ کڻي آئون حاضر خدمت آهيان اوهان جو ميزبان طالب چانڊيو. اسان جون اڄ به دعائون اوهين جتي به هجو آباد هجو. ڪڏهن به اوهان جون مرڪون ميريون نه ٿين. سدائين اوهان جي جيون جهول ۾ ائين خوشين جا کوڙ گلاب رقص ڪندا رهن. ڪڏهن اکيون اکين کان اوپريون نه ٿين ۽ ڪڏهن به آڱريون آڱرين کان الڳ نه ٿين. شال اوهان محبتي ماروئڙن کي اسان جي هنن لفظن جو پورهيو قبول پئي. اڄوڪي پروگرام ۾ کوڙ سارا رنگ کڻي اوهان جي سندر سماعتن تائين حاضر ٿيا آهيون. اميد ڪيون ٿا ته ماروي جي ديس جا ماروئڙا هميشه جيان مون سان ڀرپور ساٿ نڀائيندا. واه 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 بلڪل اوهان اوهان سان اسان گڏ گڏ آهيون ۽ توهان مارويء جي ديس ۾ آهيو سو توهان جي پروگرام جو انٽرو ڏاڍو زبردست لڳو ۽ خوش هجو ائين ئي پنهنجي علائقي جي پنهنجي مان چوندو آهيان ته پنهنجي ماروئڙن جي جو جيڪو آواز آهي اهو توهان بلڪل ٻڌائيندا رهو ڇو ته توهان جو جيڪو هوندو ايف ايم جيڪو هوندو اهو توهان جي پاڙي واري ملڪ ۾ اسان جي پاڙي واري ملڪ ۾ ٻڌو ويندو هوندو. جي بلڪل. چلو ويري گڊ خوش هجو سائين خوش هجو آباد هجو ۽ ڏاڍي خوشي جي ڳالهه آهي توهان اسان جي محفل ۾ آيا thank you thank you very much ڀائي ادو اسان سان گڏ گڏ هيو آر جي به هيو سائين ۽ ايف ايم جي جيڪا دنيا آهي اها گهڻو ڪجهه سيکاريندي آهي مان به ايف ايم تي شو اردو ۾ شو ڪيا مون ڏاڍا ايف ايم تي پوء رات جي پهر ۾ جڏهن مان ايف ايم تي شو ڪندو هوم ته پوء ڏاڍو زبردست معنيٰ الڳ ئي هڪڙي دنيا هوندي هئي. شام سي آنک مين نمي سي هي، آج ڦر آپ ڪي ڪمي سي هي. شام سي آنک مين نمي سي هي، آج ڦر آپ ڪي ڪمي سي هي. دفن ڪر دو همين ڪي سانس آئي، نبض ڪڇ دير سي ٿمي سي هي. جي هان جناب آپ سب ڪو دل ڪي گهرايون سي ڪهتي هين خوش آمديد اور رات ڪي اس پهر مين آج هم گفتگو ڪرين گي اور گفتگو هم ڪرين گي اپني آنکون سي. اپني اپني انداز سي گفتگو ڪرين گي رات ڪي لهجي ۾ باتين ڪرين گي ڇپڪي سي حال دل سنا دين گي ته ان طريقي جون لائنون هونديون هيون ڏاڍيون زبردست هونديون هيون ۽ ڏاڍو مزو ايندو هو رات جي پهر ۾ سو هن وقت به محفل ڪجهه اهڙي لڳي پئي آهي ته ڏاڍو زبردست گيت آهي جيڪو مان توهان جي لاء ضرور هاڻي پلي ڪندس ۽ I hope ته توهان کي ضرور پسند ايندو ۽ هر ماڻهوء جي دل جو آواز آهي هيء حسين زندگي ائين گذري وئي خواب هو يا هوا. ڪا خبر نه پئي. Enjoy this track. هيء حسين زندگي گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. هيء حسين زندگي گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. هوء به چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي، پوء ڦري ڪيئن وئي، ڪا خبر ئي نه پئي. هيء حسين زندگي. ख़बर ई न पई हीअ हसीन ज़िंदगी। सुञा घर घिटूं महबूब बिना, सुञा घर घिटूं महबूब बिना, एतिरा ख़्वाब पूरा न थिया अञा, ॼण त थर जी उञायल धरतीअ ते सुञी बूंद वसी, का ख़बर ई न पई हीअ हसीन ज़िंदगी गुज़री वई, ख़्वाब हो या हवा, का ख़बर ई न पई हीअ हसीन ज़िंदगी। चंड खिले सितारा झुमरियूं पिया कनि, चंड खिले सितारा झुमरियूं पिया कनि, मुख़्तियार शरातूं कीअं विसरनि, पन पन थी वियासीं विखरी अहिड़ी का लॻी जो ख़बर ई न पई हीअ हसीन ज़िंदगी गुज़री वई, ख़्वाब हो या हवा, का ख़बर ई न पई, हूअ बि चाह ॾेई थोरो वैसाह ॾेई, पोखरी कीअं वई, का ख़बर ई न पई हीअ हसीन ज़िंदगी। Welcome जी, खुश आमदीद, भलीकार अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराईनि सां प्रोग्राम लाइव विथ राजा में। अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं, मैसेज तमामु घणा आहिनि दोस्तनि जा, उन्हनि खे बि प्रोग्राम में शामिल रखां पई। कोशिशि कयूं पिया त मैसेज दोस्तनि सभिनी जा हिन में प्रोग्राम में शामिल रखजनि। सो लाइव कॉल्स बि आहिनि, वठूं था कॉल। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम, या अली मदद। साईं साईं मौला अली मदद। अब्दुल रहमान चावरा साहब, ख़ुशि आहियो? चाक चङा भला? ख़ैर अल्लाह जा एहसान, मालिक जा करम। तूं ख़ुशि आहीं? तबियत सही आहे? सफ़ा मज़े में, ठीक ठाक? आउं ख़ुशि लॻां पियो, न पियो लॻां तोखे? मां जेको वेठो टीवी ते, न पई लॻे कॉल। तूं टीवी ते छो वेहंदो आहीं? तोखे मां हमेशा चयो आहे, लॻी वियो नंबर। माशाअल्लाह सही आहे, बिल्कुल ओके। तोखे मां हमेशा चवंदो आहियां तूं टीवी ते न वेहंदो कर, तूं सोफ़े ते वेहंदो कर साम्हूं, या खट ते वेहंदो कर। टीवीअ जे मथां वेहंदे त टीवी तुंहिंजो वज़न खणी न सघंदी। टीवी ते न बाबा, मां खट ते वेठो हुउमि, टीवी ते साम्हूं, जे करे कॉल ट्राई कयां पियो, लॻी जॾहिं छा कयूं, हज़ारे माण्हू कॉल करनि था जॾहिं टच थिए। पर इहो टीवी तोखे पई ॾिसे या तूं टीवी खे पियो ॾिसी? टीवी मूंखे बि ॾिसे पई, मां बि टीवी खे ॾिसां पियो, ॿई हिक ॿिए खे ॾिसूं पिया। पोइ टीवी छा महसूसु कयो तोखे ॾिसी करे? टीवी बसि ॾिसे, टीवी रखण जी आहे त माण्हू ॾिसे इहा यार तूं बि अलाए छा कजे यार राजा भाई, छा कजे, बसि छा कजे, छा कजे, हिक ते ॿई घुमूं बसि सॼो ॾींहुं, कमु इहो हुजे करिणो। टीवी छा सोचींदी हूंदी तोखे ॾिसी करे, इहो आउं सोचां पियो। टीवी छा वरी सोचींदी, टीवी बसि वक़्तु हीअं ॾिसण लाइ ॾिसूं न। टीवी तुंहिंजे जॾहिं साम्हूं पई आहे त उहा कुझु त सोचींदी हूंदी तोखे ॾिसी। टीवी मूंखे पई ॾिसे, मां टीवी खे पियो ॾिसां। त तूं ॿुधाए न छा छा सोचींदी हूंदी टीवी तोखे ॾिसी? ڇا وري هلڻ جي شيء آ ته ڏسون نه. تون ڏس ڀلي، هوء جيڪا توکي ڏسي، اها ڇا سوچيندي هوندي؟ تون جو لائي ويٺو آن، توکي به دنيا پئي ڏسي، تون ڇا پيو ڪرين هتي ويهي، اهو مان کي ٻڌاء. تون ڇو ٿو اچين لائي؟ مان ته انٽرٽين پيو ڪيان دنيا وارن کي، سڀني کي جيڪي جيڪي ڏسن پيا. پوء ٽي وي به اهي ئي آهن، تون به ٽي وي ۾ اچين ٿو، توکي به سڀ ڏسن پيا نه، مان به توکي ڏسان پيو. پر تون ته ڏسين پيو ٽي وي کي، پر ٽي وي جيڪا توکي ڏسي پئي، اها ڇا سوچيندي هوندي؟ ائلي، مٿو ڦرائي ڇڏيو آ اڄ بابا، ڇڏ ٽي وي جي پچر ٻي ڳالهه ڪر يار. ٻڌاء هل بال آهين تون ٻڌاء، ٽي وي سوچيندي ڇا هوندي آخر توکي ڏسي؟ بس يار هاڻي ڇا ڇا ڪيان، جيئن چوين مٿو ڦڻان، اهو ٽي وي کي ڇڏ ٻيو ڪو ذڪر ڪر يار خدا کي مڃ. هل ٻڌاء ڪو ڪلام ولام ٻڌاء، وجهه مٿي ۾ سور. مجبور آ عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڊار هجي سونهن جو سلامي هجي صنم جو غلامي هجي ڀلي ڪو ڀوتار هجي مجبور آ عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڊار هجي صحيح آ. اوڪي خيال رکجانء پنهنجو ٺيڪ آ. دوا کائي ڇڏجانء ٽائيم تي Abdulrahman Chanwara thank you very much Abdulrahman Chanwaro مون سان گڏ گڏ هو ڀئي فرام ڪٿان هو گندا کا Balochistan thank you very much دوست روز ايندو آهان پر اهو آئون سوچيندم اڄ وڃي ته اهو ٽي وي ڇا سوچيندي هوندي توکي ڏسي ڪري ها جي ميسيج جي طرف سان اچون دوستن جا ميسيج آهن محبوب علي کي پاڻ پروگرام ۾ شامل ڪري ڇڏيوسين لکيو اٿئي ته تمهاري شهر کا موسم بڙا سهانا لگي مين ايڪ شام چرا لون اگر برا نه لگي واه واه زاهد احمد مون سان گڏ آهي چي ٿو زندگي ڀر موت ڪي دعا ڪرتي رهي جب جينا چاها تو دعا قبول هو گئي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي Zahid Talpur from Sehwan Sharif thank you السلام عليڪم هلو السلام عليڪم هلو ڀائو السلام. ڀائو ڀائو ڪير پيو ڳالهائي؟ ڀائو لاڙڪاڻي ڪال آ راجا سان ڳالهائينداسي. آئون ڪير پيو ڳالهايان؟ سائين راجا السلام عليڪم ڀائي جان. سائين سائين وعليڪم السلام ڀائي جان خوش آهيو؟ سائين خير دعا توهان جي. ڇا ڪندا آهيو سائين؟ سائين توهان راجا ٿا ڳالهايو اسان جو پيار ۾ پيارو راجا جاني. ها ها حڪم خير دعا توهان جي. حڪم ڪيو حڪم ڪيو ڪيئن پئي زندگي گذري. اڙي ابا ٽي وي جو ته آواز بند ڪر. توهان جو پروگرام ڏاڍو سٺو لڳندو آ ڏاڍو پيارو لڳندو آ. صحيح صحيح ڇا ڪندا آهيو توهان سائين. سائين دڪان آ ڪرياني جو ويٺا آهيون توهان جو ويٺا ڏسون ٿا. هينئر ڪرياني جي دڪان تي ويٺا آهيو بند ڪيو نه ڪو اچيو نه ڪو. بند. ها ڪيڏي مهل بند ڪندا آهيو دڪان. هلو ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي ڪا ڳالهه ڪانهي دوست. سراج مون سان گڏ آهي مهرباني ثاقب اسان سان گڏ آهي ثاقب لکيو آهي ته هم ڪو معلوم هي جنت ڪي حقيقت ليڪن دل ڪي بهلاني ڪو غالب يه خيال اڇا هي. اڇا جي thank you very much جي اعجاز جٽ اسان سان گڏ آهي لکي ٿو ته وہ پوڇ رهي ٿي ڪي تمهاري خواهش ڪيا هي اور مين چپ سا بس اس ڪي طرف ديکتا يه سوچ رها ٿا ڪي ڪوئي انسان ايسا سوال ڪيسي پوڇ سڪتا هي جس ڪا جواب وہ خود هو thank you very much ادا ڪريم جت قدير جت اسان سان گڏ آهن thank you very much دوست وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. سويرا. نه. ڪير آ؟ عروبه سيال. عروبه سيال فرام. توهان سان مان پهريون به ڳالهايو آ. جي عروبه پوء توهان غائب ٿي ويندا آهيو توهان گم ٿي ويندا آهيو توهان گم ٿي ويندا آهيو توهان غير حاضري. پراڻي ڪالر آهيان نه. ها بلڪل عروبه پر توهان غائب ٿي ويندا آهيو غير حاضري هوندي آ توهان جي ڪلاس ۾. بس ڪم الاهي هوندا آهن ٽائيم ئي نه ملندو آهي اسان کي ٽيوشن ۾ نه ستين وڳي تارا اهڙي هجي وري ماني کائي. وري ماني کائي ٿورو سو ويهي سمهي پوندا آهيون. سمهي پوندي آ عروبا چلو عروبا کي ڀليڪار ٿا چئون خوش آهين عروبا ٺيڪ ٺاڪ آن. جي. عروبا جي زندگي ۾ ڇا پيو هلي. الاهي خوش. الاهي زندگي انٽرٽيننگ آهي يا ڏاڍي معنيٰ ائين چوندا آهن ته گهر وڃ ته امان دڙڪا ٿي ڏي، اسڪول وڃ ته ٽيچر دڙڪا ٿي ڏي، ائين ته زندگي ناهي نه. نه مان کي نه ڏيندا آهن. نه ڏيندا آهن. مان کي مان غلطي ڪندي آهيان ته ٽيچر مارندي آهي. چلو ويري گڊ عروبا پوء مون کي عروبا هڪڙو ڪم ڪري جي عروبا. اروبا ڪو پوئم ٻڌائي، پوئم ٻڌائي ڪو. پوئم؟ ها. اڇا. هو ٻڌائي. پروا اٺو. اڇا پوئم ٻڌايان ٿي مان. ها ٻڌائي ٻڌائي. تتلي اڙي اڙي نه سکي، بس ۾ چڙهي سيٽ نه ملي، سيٽ نه ملي تو روني لگي، ڪنڊيڪٽر ني بولا آجا ميري پاس، تتلي بولي هٽ بدمعاش ميرا گهر هي پاس. واه هٽ بدمعاش ميرا گهر هي پاس ٺيڪ آ. جي. Thank you thank you thank you Aruba اسان سان گڏ هئي ڀئي فرام ڪراچي اروبا اسان جي تمام پياري ڪالر ۽ نائرا مون سان گڏ آهي جي نائرا لکي ٿي نائرا شيرني هاء هاء اينڊ ڇا ڪجي ڇا ڪجي ممتاز علي سمون صاحب آهي ۽ رئيس عابد گشڪوري مون سان گڏ آهي thank you very much sir اوهان کي به ڀليڪار ٿا ڪيون ۽ ثاقب بلوچ مون سان گڏ آهي مهرباني ثاقب محبوب علي گوپانگ صاحب آهي ۽ Mehboob thank you very much اوهان جو ميسيج پهچي ويو اسان تائين ۽ چوندا آهن نه زندگي ڏاڍي ڏکي آهي پيارا پر توهان اسان کي جيڪڏهن توهان کي ڳولڻو آهي ته توهان فيسبوڪ جي ذريعي يا لائيو ڪال جي ذريعي پروگرام ۾ اچي سگهو ٿا سو تمام دوست سهڻا پيارا هن پروگرام ۾ ميسيج ڪندا آهن پنهنجون نظمون موڪليندا آهن شاعري موڪليندا آهن پر ڪڏهن ڪڏهن ماڻهو صرف ۽ صرف ائين نالو لکي ڇڏيندا آهن يا هاء ڪري ڇڏيندا آهن يا سلام ڪري ڇڏيندا آهن پوء انهن کي اهو احساس نه هوندو آهي ته آئون ڪيترو سوچيندو آهيان ته هي ڪير هيو ڪنهن ميسيج ڪيو هي ڇو ميسيج ڪيائين ڪا شاعري ڇو نه موڪليائين جڏهن به ڪو ميسيج ڪيو ته ڪو ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ڪا نه ڪا سٺي سهڻو ڪو نه ڪو سٺو سهڻو نظم ضرور موڪليو. عفت اعواڻ آهي هاء هاء جي ڪهڙا حال آهن ٺيڪ آهيو عفت ۽ عفت کان پوء Mehboob thank you very much Ejaz Ali مهرباني اينڊ محبوب علي بوزدار مهرباني اوهان جي لک ٿورا اوهان محفل ۾ شامل آهيو هڪڙي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم سلام راجا سائين ڇا حال احوال آ خوش آهيو ٻيو سڀ خير آ ٺيڪ آهيو سائين. مهرباني سائين ڪير پيو ڳالهائي. حضور بخش شاعر لاهور کان سائين. حضور بخش شاعر ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو. دعائين الحمدلله شڪر آ الله جو ٺيڪ سائين. منڊا لاهور دا هماري پاس پهنچ چڪا هي ڀائي. اڇا. ها ٻيو ڪهڙا حال آهن. ٻيو ٺيڪ سائين الحمدلله دعائون لڳا پيا آهن ٺيڪ. شو ڏسين پيو. جي جي بلڪل. ڪيئن پيو ڏسين سٺو پيو لڳي يا بس مڙئي ائين ٽائيم پاس پيو ڪرين. ماشاء الله ماشاء الله صفا اسان جي سنڌ جي خوبصورتي به هڪ ته الڳ آ نه. هائي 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو گڊ ڪجهه ٻڌايو ڀلا پنهنجي آواز انداز ۾ ڪو شاعري يا ڪو گيت گيت ڀلو ٻڌائيندو آ گيت ٻڌاء. هائي سر هڪڙو ٻيو ڏر لڳي ٿو نه آئون مان پنهنجي شاعري هيڪر ڳايان وري ڪوئي ٻيو شاعر نه بڻائي ان کي ڳائي ڇڏي. خير آهي خير آهي پنهنجو هر ڪنهن جو پنهنجو پنهنجو ونڊ آهي تون تون ڏيندو اچ. ٺيڪ آ سر مان توهان کي ٻڌايان ٿو پوء منهنجي آخري رڪويسٽ به ٻڌجو ضرور. ها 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 ٻڌاء. هي مان توهان کي ڍلي ڌن ۾ ٻڌايان ٿو سر. ٻڌايو سائين ٻڌايو ٻڌايو. ڪهڙو هو قصور تو جدائي ڪيئي بيوفا هئين تون وفا نه ڪيئي بيوفا هئين تون وفا نه ڪيئي پهريان مون کي پيار ڏي پو رسوائي ڪيئي. بيوفا هئين تون وفا نه ڪيئي بيوفا هئين تون وفا نه ڪيئي. تو ۾ منهنجو ساهه آ تو ۾ جند جان هئي او ڪهڙي خبر تنهنجي دل بيمان هئي. دل منهنجي شيشي وانگو چور ڪري وئي. بيوفا هئين تون وفا نه ڪيئي. بيوفا هئين تون وفا نه ڪيئي. واه. صحيح آ نه سر. واه سائين واه ڪمال ڪري ڇڏيئي مزا اچي ويو. بس سر اهو آ جو اسان جو هڪڙو پيغام هنن پنهنجن وڏي گلوڪارن کي موڪليو شمن علي صاحب آ مولائي ممتاز صاحب آ منهنجي شاعري ڳائن بابا مان به پاڪستان جو آهيان سنڌ جو آهيان. توهان مون ڏي موڪلجو شاعري فيس بڪ جي پيج تي منهنجي تي آئون توهان جي شاعري ڳارائيندس ڪنهن سٺي آرٽسٽ کان ٺيڪ آ. ٺيڪ آ سر پوء توهان جو اپنا فيس بڪ نمبر انهي انهي نمبر تي. فيس بڪ جو نمبر نه هوندو آهي نالو هوندو آهي راجا ميمن جو پيج آهي جيڪو نه منهنجو ان ان پيج تي وڃي توهان ميسيج ڪري ڇڏيو ٺيڪ آ. ٺيڪ آ سر هڪڙو منهنجو شعر به ته ٻڌو نه سر. ها ٻڌاء منهنجا راڻا ٻڌاء ٻڌاء ٻڌاء. پيار ۾ ائين ٿيبو ناهي جيئن مون کي تو وساري ڇڏيو ٿي. ها. پيار ۾ ائين ٿيبو ناهي جيئن مون کي تو وساري ڇڏيو ٿي. انتظار مون کي ڪرائي ڪرائي انتظار ۾ ئي اجاڙي ڇڏيو ٿي. پنهنجي دل ته پلي وئين تون پنهنجي دل ته پلي وئين تون مون کي ڳڻتين ۾ ئي ڳاري ڇڏيو ٿي. ڪهڙي ناراضگي هئي حضور بخش تي جو جيئري ئي اسان کي ماري ڇڏيو ٿي. هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي قرب حضور بخش قرب قرب. سائين منهنجي ڪال ڪال منهنجو ٺاهيندا ڪيو وري توهان جي مهرباني مهرباني سائين مهرباني مهرباني قرب حضور بخش اسان سان گڏ گڏ ڀئي فرام لاهور تمام زبردست شاعر سو پاڻ هاڻي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني طرف پيارو آواز پيارو انداز آهي خوبصورت گيت آهي I hope ته توهان ضرور پسند ايندو انجواء ڪندا. ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. جيئن اچي جاني وفا جھوم جي محفل وڃي. جيئن اچي جاني وفا جھوم جي محفل وڃي جھوم جي. ساز نوان ڇيڙيو ۽ گيت کي جھونگاريو ساز نوان ڇيڙيو ۽ گيت کي جھونگاريو گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي. ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. مهڪي پيو ماحول آ چؤطرف ٿي روشني. مهڪي پيو ماحول آ چؤطرف ٿي روشني چؤطرف. رات سڄي رقص ڪيو ۽ چراغ ٻاريو رات سڄي رقص ڪيو ۽ چراغ ٻاريو. گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي. ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. صد مبارڪون مرحبا سڀ چئو گهايل ائين. صد مبارڪون مرحبا سڀ چئو گهايل ائين سڀ چئو. دل کولي درشن ڪيو ۽ نيڻ پنهنجا ٺاريو دل کولي درشن ڪيو ۽ نيڻ پنهنجا ٺاريو. گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي. محبوب منهنجو سيج کي سينگاريو. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني کي دل جي گهراين سان لائيو وٿ راجا ۾ ڀليڪار ۽ ذوالفقار علي مون سان گڏ آهي جي چئي ٿو ادا مان پاڻ پنهنجي پوئٽري ٿو لکان لائيو نيم کڻي پڙهجو مهرباني ڪڏهن ادا اڄ ته لکي آ زبير احمد جروار آهي ۽ زبير لکي ٿو ته اس ني ڪها منزل مشڪل هي هم ني ڪها چلو ساٿ چلتي هين اس ني ڪها محبت هو جائي گي هم ني ڪها چلو بات ڪرتي هين اس ني ڪها تمهارا ساٿ ڪيا هي هم ني ڪها محبت وفا هي اس ني ڪها وعده ڪرو هم سي هم ني ڪها زندگي بي وفا هي اس ني ڪها ڇوڙ تو نهين جائو گي هم ني ڪها موت ڪا پتا نهين واه سائين واه زبير احمد جروار فرام ٽنڊو الهيار وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو. وعليڪم السلام. جي سويرا ڪهڙا حال آهن؟ ٺيڪ آهيان توهان ٻڌايو؟ مان بلڪل ٺيڪ آهيان خوش چاڪ چڱو ڀلو. ٻيو ٻڌايو صفا موسم وي آء پي ٿو هلي. اي ون فرسٽ ڪلاس گرميون گهڻيون اچي ويون آهن زندگي ۾. ها منهنجي آواز واري الائي ڪهڙي ڇوڪري آئي هئي. ڏس نه تنهنجي آواز واري آواز تنهنجو چورائي وئي اروبا. ها چورائي. الائي ڇا نالو هئس. اروبا اروبا. ڪٿان جي هئي؟ ڪراچيء جي. الائي حيدرآباد جي. صفا مون جهڙو آواز هيس. الائي حيدرآباد جي الائي ڪراچيء جي. هل ٻڌاء ڪو گانو ٻانو ٻڌاء ڀلا. گانو ٻڌايانو؟ ها. ڪهڙو گانو ٻڌايانو؟ جيڪو دل چوي جلدي ٻڌاء. مان ٻڌايانو ٿي. تيري باتون ني ايسا الجها ديا بيٺي هي بيٺي مين ني دل کو ديا تيري باتون ني ايسا الجها ديا دو ملاقاتون مين ڪالي يي راتون مين دل the ديا okay okay excuse me okay thank you Khadim لغاري اچي السلام عليڪم راجا ڀاء بلال لغاري اينڊ گڙيا فرام چمبر راوت لغاري thank you very much اوهان کي ڀلي ڪار ٿا ڪجون ۽ عفت اوهان چئي ٿي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي نفرت انسان ڪا بنايا هوا ذاتي مسئلا هي ورنه قدرت تو محبت ڪا درس ديتي هي. زبردست وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو هلو okay thank you very much جي دلاور جمالي آهي گندا کان بلوچستان کان مهرباني اوهان لکيو دل سنسان ٿا سورج ڪي ڍلني تڪ يادو ڪا هجوم اترا هي شام ڪي بعد. اور دن تو ويران ٿا رات ڪي سنورني تڪ انڌيرو ڪو نور اترا هي شام ڪي بعد. گندا کان بلوچستان کان دلاور جمالي مهرباني دلاور اينڊ محبوب علي گوپانگ مهرباني لک ٿورا اوهان به پروگرام ۾ شامل ٿيا ۽ نائرا thank you very much جي ۽ صنم جان thank you very much ماني بلوچ اسان سان گڏ آهي مهرباني مهتاب پرهيار اينڊ عبدالمجيد سليم ملڪ شيراز بهراڻي thank you very much Dilawar Jamali thank you very much توهان جو ميسيج پڙهي ڇڏيو آهي مٺا. خوش هجو آباد هجو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم هلو هلو اسلام عليڪم اسلام عليڪم دوست هلو هلو ڀاء راجا اسلام عليڪم وعليڪم السلام ڪير آ؟ ابا غلام سرور چانڊيو اسلام آباد کان ڇا ڪجي ڇا ڪجي مون هڻي هڻي نمبر بيٺا آهون مس مس ڀاء راجا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چانڊيو صاحب زندگي ڏاڍي ڏکي آ پيارا. جي سائين. زندگي ڏاڍي ڏکي آ پيارا. ها سائين بلڪل ڏاڍي زندگي ڏکي آ جيڪو آ ٻيو ٻڌاء ڇا حال احوال آ خوش آن چاڪ چڱو ڀلو. جي جي ٻيو خير آ طبيعت صحيح آ. سڀ خير لڳو پيا الحمدلله. ڪجهه سال پهريان به توهان سان ڳالهه ٿي هئي جيڪو آ سو وري هاڻ يڪو ڏهن ڏينهن کان لڳايون پيا نمبر لڳي ڪونه پيو منهنجي ڀاء کي چئون ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي چلو ڪجهه نه ڪجي ڪو گيت ٻڌاء جيڪو گانو ٻڌايو پنهنجي آواز ۾. پنهنجي آواز ۾ گيت ٻڌايون توهان کي. ها ها ٻڌايو. او شام جو هي پهر نانء سان جي ڪيو شام جو هي پهر نانء سان جي ڪيو. ڪجهه ته ايندا ڪريو، ڪي ته ڳالهيون ڪريو، شام جو هي پهر نانء سان جي ڪيو، شام جو هي پهر. واهه. زندگي رڃ سڄي مان اڃايل پکي زندگي رڃ سڄي مان اڃايل پکي ڪي ته ڳالهيون ڪريو. ڍنڍ پاڻي ڪٿي، ڪا ته ڇانو ڏسيو. Okay thank you very much Chandio صاحب لک ٿورا پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي جناب مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري سڀاڻي رات جو 9 بجي ٿيندي اوهان سان ملاقات تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو ويندي ويندي سٺو سٺو گيت توهان سڀني نظر ٿو ڪيان پنهنجو کوڙ سارو خيال رکجو love you all good night take care هلا ڀائي. هو يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان هو يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان ڍول دمامن سان گلن جي گانن سان ڍول دمامن سان چاچن ۽ مامن سان يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان هو يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان هو ڍول دمامن سان گلن جي گانن سان ڍول دمامن سان چاچن ۽ مامن سان يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان دوست پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان. هو جلڻ وارا جلندا رهي ويا، ڏسڻ وارا ڏسندا رهي ويا. هو جلڻ وارا جلندا رهي ويا، ڏسڻ وارا ڏسندا رهي ويا. يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان، دوست پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان. هو دلي دوستن ڏنيون هن واڌايون، سڀئي سال گهرن پيا دعائون. هو دلي دوستن ڏنيون هن واڌايون، سڀئي سال گهرن پيا دعائون. يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان، دوست پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان. واحد گل ٿيو الله سائين راضي، کٽي آيا سي پيار جي بازي. هو واحد گل ٿيو الله سائين راضي، کٽي آيا سي پيار جي بازي. يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان، دوست پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان. ڍول دمامن سان گلن جي گانن سان، ڍول دمامن سان چاچن ۽ مامن سان. يار پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان، دوست پنهنجو وٺي آيا سي ڌماڪي سان. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.